السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي اوهان جيڪڏهن منهنجو چينل پهريون دفعو ڏسي ۽ ٻڌي رهيا آهيو ته برائي مهرباني منهنجي چينل کي سبسڪرائب ڪندا بيل آئيڪن کي ڪلڪ ڪندا ۽ جيڪڏهن منهنجي آڊيو پسند اچي ته ان کي لائيڪ ڪندا ۽ ڪمينٽ باڪس ۾ پنهنجي راء کان آگاهه ڪندا. ڪتاب جو نالو آهي ڳائي پيو جاڳائي پيو سنڌي شاعري شاعر استاد بخاري ڇپائيندڙ روشني پبليڪيشن ڪنڊيارو سنڌ 1999 عيسوي غزل آهي. ڏيل ڏسڻ سان ڏڪڻي ورتئي آمر اندر اڳتي آهي. واچوڙي ۾ هوش ڦري ويئي اڻ جهل اوٿر اڳتي آهي. مينهن وسي ٿو قطرا قطرا ڍنڍون ڍورا بکرا بکرا. منڇر کي ٿو ماپين بيٺو سنڌو ساگر اڳتي آهي. ٿوري اڀ ڪپريء تي چڙهندي اڀ ساهي ٿي پئي آ توکي. پڌري پٽ تي ٿيڙ ٿو کائين اوجهڙ اوڪر اڳتي آهي. دوزخ ڇا تخريب ته آهي، جنت پئي تعمير ٿئي. آدم خود يزدان ٿئي پيو اعليٰ اوسر اڳتي آهي. هو مندر تي موهت ٿي پيو هو مسجد وٽ رڪجي بيٺو. وڌندو هل استاد بخاري دلبر جو در اڳتي آهي. گيت آهي، وڃ وڃي ڀڃ ڀيلا ڀيلا ٿر جي ٿڃ ملهائي ساٿي ٿر جي ٿڃ ملهائي ساٿي. گهنگهر اندر جر ٿر سوگها، گهر گهر کي مڇرائي ساٿي، ٿر جي ٿڃ ملهائي ساٿي. ڀونء ٿئي پئي ڀاڱا ڀاڱا، غير هڻن ٿا وچ ۾ راڱا، ڳولي ڦولي ههڙا هاڃا، هائيء منجهه هڻائي ساٿي، ٿر جي ٿڃ ملهائي ساٿي. جهنگن کي زنجير ٻجهي ويا، ڪوهسارن کي ڪير لڳي ويا، ڍنڍون ڍورا بحر ڄمي ويا، ڇولين کي ڇڏرائي ساٿي، ٿر جي ٿڃ ملهائي ساٿي. وک وک ويري روڪون رولا، ڪاري واري ڪوسا جهولا. ڌرتي ٽامون واٽون شولا، ڄر مان ڄڃ لنگهائي ساٿي ٿر جي ٿڃ ملهائي ساٿي. برپٽ باغ بنائڻ چاهين، جي استاد آرائين آهين. وڻ وڻ ۾ هڻ سوڌيون سوڌون، ڏنگا ڏار وڍائي ساٿي ٿر جي ٿڃ ملهائي ساٿي. هڪ ٻيو گيت آهي. سمنڊ اٿلي، جبل جرجلا، ظالمن لئه ٿيو زلزلا، زلزلا، زلزلا. هو ته ڏس ڪيئن بيٺا ڏڪن، ڀوت راڪاس راوڻ بلا، زلزلا، زلزلا. تنهنجي پيء کي هنيون هٿ ڪڙيون، تون ٿو ڀانئين او ڇورا ڇلا، زلزلا، زلزلا. کوڙ انسان حيوان ٿي، روز کائن ٿا ڪيڏا کلا، زلزلا، زلزلا. ڇو نه ٿا انگ ڍڪجن ننگا، هيل ٿيا ووڻ ڏاڍا ڀلا، زلزلا، زلزلا. انقلاب آ يا طوفان آ، ڌوڙ ٿي ويا ڀتا ڀرجهلا، زلزلا، زلزلا. وقت استاد پيدا ڪيا، ولولي تي نوان ولولا، زلزلا، زلزلا. هڪ ٻيو گيت آهي. نانگ وڇون ۽ ويري، ڳالهه مڙيئي هڪڙي. ٽانڊا ڪوئلا ڪيري، ڳالهه مڙيئي هڪڙي. تر ۾ امن مري يا، گهر ۾ غير گهري يا، ڳاري ڦاسي ڳيري، ڳالهه مڙيئي هڪڙي. منهنجي آجي رڳ رڳ، تنهنجي ساري لڳ ڀڳ. گهنگهر آهي گهيري، ڳالهه مڙيئي هڪڙي. هڪڙو اڻ هوندائي ۽ ٻيو گهڻ هوندائي. وک وک باهه وکيري، ڳالهه مڙيئي هڪڙي. ديول، مندر، مسجد، اولهه، اوڀر ۽ وچ. ديول، مندر، مسجد، اولهه، اوڀر ۽ وچ، هيڏي هيري ڦيري، ڳالهه مڙيئي هڪڙي. رت ۾ توڙي ست ۾، ڏک ۾ توڙي وک ۾، ڪولهي شاهه ڪهيري، ڳالهه مڙيئي هڪڙي. مرندا سڀ پر ماري، ايندي عيد بخاري، ڊوها ٿيندا ڍيري، ڳالهه مڙيئي هڪڙي. ٻي غزل آهي. اجهڻ کان مچڻ ۾ مزو ٿو اچي ڙي. جهجهڙ ٿي جيئڻ ۾ مزو ٿو اچي ڙي. هجي ڍؤ ته مئو ۾ هڻون گهونگهرا ڪي. لنگهڻ کي لڇڻ ۾ مزو ٿو اچي ڙي. مٺي ماٺ آهي ڪٺي قوم پنهنجي. مچي ڪو ممڻ ۾ مزو ٿو اچي ڙي. گهرون ڇو گبر کان وٺون حق گهوگهي. پنڻ کان ڇنڻ ۾ مزو ٿو اچي ڙي. ٻنين لئه ونين لئه وطن جي حدن لئه. حقن لئه وڙهڻ ۾ مزو ٿو اچي ڙي. ڪو وقتو ڪو ريتو نٿو موت گهرجي. مهل تي مرڻ ۾ مزو ٿو اچي ڙي. اسين ارتقا جا پڪا عاشق آهيون. ورڻ کان وڌڻ ۾ مزو ٿو اچي ڙي. گهرڻ سان گهرن جي قسم قرب جو آ. انهن سان ملڻ ۾ مزو ٿو اچي ڙي. ملي امن انصاف سڀ کي بخاري. ته جهومڻ نچڻ ۾ مزو ٿو اچي ڙي.